هيلو. ياسر مان سهراب پيو ڳالهايان. توسان ڳالهه ٻولهه ٿي سگهي ٿي؟ جي بلڪل چاچا، خيريت ته آهي نه؟ اوهان ڪيڏي هليا ويا آهيو؟ ياسر مان بري طرح ڦاسي پيو آهيان. منهنجا دشمن جيڪي آهن اهي ڏاڍا شاطر آهن ۽ انهن مون کي پنهنجي بزنس مان آئوٽ ڪرڻ جي ڀرپور ڪوششون ڪيون. وڏي گيم ڪري مون کي ملڪ مان فرار ڪرائي ڇڏين. ياسر مان ڏاڍو پريشان آهيان. اڪيلو ٿي پيو آهيان. هن وقت مان ڏاڍي عذاب مان ٿو گذران ۽ ساڳي طرح منهنجي فيملي به عذاب مان ٿي گذري. اهو به ٻڌو اٿم ته منهنجا سڀ بزنسز سيل ڪري ڇڏيا اٿن. ان ڪري منهنجا سڀ انويسٽر به پوئتي هٽي ويا آهن. منهنجي ڪمپنين جا سڀ لائسنس به ڪينسل ڪري ڇڏيا اٿن ۽ جنهن سياسي ڌر سان مان ڪم پيو ڪيم انهن به منهن ڦيري ڇڏيو آهي. ياسر هن وقت مون کي توکان سوا ڪو به سمجهه ۾ نه پيو اچي جيڪا منهنجي سپورٽ ڪري سگهي. چاچا اوهان ٻاهر رهي ڪري پاڻ کي ۽ پنهنجي بزنس کي نه ٿا بچائي سگهو ان لاء اوهان کي واپس ملڪ اچڻو پوندو. اسين ڪوشش ڪري رهيا آهيون ۽ ان حوالي سان بابا سڀاڻي سي ايم صاحب سان به ملي رهيو آهي پر چاچا اوهان جو هتي هجڻ تمام ضروري آهي ڇو ته ماهين اڪيلي ڪجهه به نٿي ڪري سگهي. ياسر مان ته ڪوشش ڪيان ٿو ته هڪ ٻن ڏينهن ۾ واپس هليو اچان. پر مون کي خبر پئي آهي ته منهنجا اريسٽ وارنٽ به نڪري چڪا آهن. تون ڪنهن ليگل ايڊوائيزر سان ڊسڪس ڪري منهنجي بيل بيفور اريسٽ ڪرائي سگهين ٿو؟ اوه ائين ته نه ٿيڻ کپندو هو چاچا. اوڪي اوڪي چاچا بلڪل مان ڀرپور ڪوشش ڪندس. مان ڪوشش ڪيان ٿو ته ڪنهن ٻئي طريقي سان واپس اچان. پر ها ياسر ان کان پهريان منهنجي بيل بيفور اريسٽ ٿيڻ ضروري آهي. ايس ايس پي جمال ڪا سپورٽ ڪري سگهندو؟ اوڪي چاچا مان ڳالهائي ٿو ڏسان هن وقت هو آئوٽ آف ريچ ٿو ملي. ٺيڪ آ مان توسان وري رابطي ۾ رهندس. اسان سڀ اوهان سان گڏ آهيون اوهان پاڻ کي اڪيلو نه سمجهو. اوڪي الله حافظ. ها ياسر خير ته آهي پريشان پيو لڳين. ماهين منهنجي هن وقت چاچا سهراب سان ڳالهه ٿي آهي. هو جلدي واپس اچي پيو ۽ ڪجهه اهم ڪم ڪرڻ لاء چيو اٿئين. ۽ صبح سوير مان توکي گهر کان پڪ ڪندس ۽ اسان کي ڪنهن پاسي هلڻو آهي. اوڪي مان ريڊي رهندس. پر ياسر پاپا ڪيئن هو؟ ماهين هو بلڪل ٺيڪ هو تون فڪر نه ڪر وڌيڪ اسان سڀاڻي صبح جو ڳالهائي وٺنداسين اوڪي ٽيڪ ڪيئر باء. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.